Donc d'abord ندوزو l'exercice numéro 2. Donc voilà l'énoncé de l'exercice. Donc pour mesurer la propagation des ondes sonores dans l'air, on réalise le montage expérimental représente ci-dessus. D'accord? Donc la distance entre les deux microphones R1 et R2 donc est notée T qui est égale à 1,7 mètres. Donc la courbe ci-dessus représente la variation de la tension au bord de chaque microphone. Donc بمعنى هنا شنو عندي واحد ان جي بي اف. دونك شنو هاد لو جي بي اف؟ دونك هو واحد لو سورس ديال لي زوند سونور. دونك هذا سي ان سورس دي زوند سونور بمعنى راه تيعطيني موجات صوتيه. داكوغ. هنا عندي دو ميكروفون. دونك الميكروفون R1 et un microphone R2. دونك شنو هو الدور ديال الميكروفون؟ دونك سي ان كنقولوا سي ان كابتور او بيان سي ان ريسيبتور ديال لي زوند سونور. دونك الميكروفون شنو تيدير؟ دونك كيشد هذيك لوند سونور داكوغ كيلتقطها. شنو تيدير؟ دونك هاد لو ميكروفون اي روليي افيك ان اوسيلوسكوب. بمعنى شنو؟ دونك لوسيلوسكوب شنو غيعطيني؟ دونك غيشد هاد لون سونور وغيديرها سو فورم دان سينيال électrique. D'accord? Donc avec les deux microphones R1 et R2, donc la distance بيناتهم égale à D. Mais maintenant donc بعت le microphone R2 donc بعتو على R1 بواحد المسافة اللي كتساوي D. donc D كتساوي 1 متر virgule 7 1 متر virgule 7. d'accord. donc هذا الشاشة ديال l'oscilloscope. Donc on donne la sensibilité horizontale, d'accord. Donc الحساسية الرأسية qui est 1 mètre seconde par division. donc شنو كنقصد ب 1 ملي سكوند par division؟ بمعنى هنا كل هاد مربع ولا كل ديفيزيون كتمثل ليا 1 ملي سكوند. donc la célérité de la propagation de son dans l'eau بمعنى سرعة انتشار الصوت في الماء كتساوي 1500 متر بار سكوند. دونك بيان سور التجربة ديالي هادي درتها دون l'eau. D'accord. Donc première question, est-ce que le son est une onde longitudinale ou transversale? Donc question 1. D'accord. Donc كيما شفنا في الكور شنو قلنا بلي le son c'est une onde longitudinale. donc علاش؟ donc parce que la direction de propagation est parallèle ou là dans le même sens avec la direction de propagation. D'accord. donc c'est bon. Donc voilà, donc le son est une onde longitudinale car la direction de propagation est parallèle avec la direction de perturbation. Donc c'est la justification. Donc on passe à question 2. donc la question 2, déterminer la valeur de retard temporel entre le microphone R1 et R2. donc maintenant خصني نحدد التأخر الزمني. donc شنو كنقصد بالتأخر الزمني؟ دونك هنا الى لاحظنا دونك ملي كيخرج هاد لو سون هاد لو جي بي اف ولا هاد الباف دونك دوك لو سون كيوصل لو ميكروفون R1 ياك وكيبقى واحد المده زمان واحد شويه عاد كيوصل R2. بمعنى تنقولوا هذاك لو سون وصل R2 افيك ان روتار طومبوريل. داكوغ. دونك لوبجيكتيف ديالنا هو نحسبوا هذاك لو روتار طومبوريل. دونك باش نحسبوا لو روتار طومبوريل كيسكون فا فير؟ دونك غنرجعوا ديك الشاشه ديال لوسيلوسكوب. دونك الى لاحظنا هنا دونك عندي واحد لو سينيال اللي بالاحمر وعندي واحد لو سينيال اللي بالزرق. دونك داك السينيال بالاحمر هو السينيال اللي التقطوا لي R1. داكوغ. دونك الى لاحظنا دونك شكون اللي كيبان لي الاول هو داك اللي بالاحمر. دونك بيان سور علاش؟ باسكو لو سون راه وصل R1 هو الاول بقات لي واحد المده زمنيه عاد وصل لي R2. دونك بقى واحد المده زمنيه عاد وصل لي عاد بان لي السينيال اللي بالزرق كي ريبريزونت لو سينيال capté par R2. donc باش نحسب هاد لو روتار طومبوريل دونك il suffit نمشي المقدمه ديال السينيال هنا والمقدمه ديال السينيال هنا ونشوف شنو هي لا ديستانس بيناتهم. دونك لو روتار طومبوريل نورمالمون غيكون من هنا حتى هنا. دونك هذه هي المده زمنيه. داكوغ. دونك حنا شنو قلنا كل كاري كيمثل 1 ملي سكوند. بمعنى شحال عندي من كاري هنا؟ دونك عندي 1 2 3
4 5 عندي 5 ديال الكاروات وكل كارو كيمثل 1 ميلي سكوند بمعنى شحال غتكون عندي لو روتار طومبوريل سي 5 ميلي سكوند داكوغ دونك لو روتار طومبوريل كنرمز ليه par temps donc temps égale quoi donc égale 5 fois SH donc SH هي الحساسية الرأسية d'accord donc application numérique donc temps شحال كيساوي donc c'est 5 fois 1 milliseconde mais هنا راه خصني نحول لو سكوند donc milliseconde donc je dois multiplier par 10 à la puissance moins 3 donc finalement je trouve que temps égale 5 fois 10 à la puissance moins 3 secondes voilà donc il y a le retard temporel ça freine donc question 3 déterminer la valeur de la vitesse de la célérité de propagation des ondes sonores dans l'air d'accord question 3 donc باش غنحسب la vitesse de propagation de son dans l'air donc هنا donc VR شحال كتساوي donc VR égale D sur delta T d'accord D représente la distance parcourue par l'onde sonore et delta T c'est la durée باش هاد لونط قطعت هاد المسافة هادي داكوغ دونك هاد لا فيتاس هادي نقدر نكتبها اوترومون نكتبها سو لا فورم دونك VR c'est T و دلتا T c'est le retard temporel d'accord donc T شنو هي donc T c'est la distance entre les deux microphones R1 R2 et T c'est le retard temporel d'accord donc si on va faire l'application numérique donc VR donc شحال عطاونا D donc D هي 1.7 متر donc 1,7 et temps donc temps déjà حسبناه donc c'est 5 fois 10 à la puissance moins 3 d'accord donc نديرو لي calcul ديالنا donc تلقاو بلي V R كتساوي 340 متر par seconde donc السرعة باش كينتشر الصوت في الهواء donc هي 340 مزيان donc on passe question numéro 4 donc question numéro 4 déterminer la valeur de retard temporel quand on déplace le microphone vers la droite à partir de sa position initiale de L égale à 51 cm donc بمعنى شنو قالوا لنا قال لك هذاك لو ميكروفون دونك ما غنبعدوش بلا ديستونس ديال هي متر 70 مي غنبعدو بواحد المسافه لي ال بمعنى هنا ما غتبقاش عندي لا ديستونس دي مي غتولي عندي لا ديستونس كيغال لا ال هي 51 سنتيمتر داكوغ بمعنى غنقص ديك المسافات دي غتولي هي 51 سنتيم داكوغ دونك كيسون سي ديتيرميني لو روتار طومبوريل دونك باش نحددو لو روتار طومبوريل on va utiliser quoi donc on regarde l'expression d'IALI donc question 3 question 4 donc là je cherche taux prime donc j'ai indiqué la vitesse de l'air donc il y a la distance donc la distance de mon cas c'est T ou la c'est L donc c'est L sur taux prime d'accord donc on قلب على taux prime بمعنى taux prime شنو هي L sur VR d'accord donc application numérique donc temps شحال كيساوي donc شنو هي L donc L قلنا هي 51 خصني نحولها للمتر بالسنتيمتر donc هي 51 في 10 à la puissance moins 2 متفقين نقسم على 340 d'accord donc نديرو لي calcul donc on trouve que taux prime égale 1,5 millisecondes donc c'est 1,5 millisecondes d'accord donc question numéro 5 elle comparait la vitesse de l'air et la vitesse de l'eau donc on a trouvé que la vitesse de l'air ou la vitesse de propagation de l'air égale 340 mètres
par seconde. Mais la vitesse de propagation du son dans l'eau, donc شحال كتساوي 1500 mètres par seconde. Donc je suis en train de نستنتجو بلي la vitesse, donc on a la vitesse dans l'eau est supérieure à la vitesse dans l'air. Donc que peut-on déduire? Donc on peut déduire quoi? On peut déduire que le son propage plus vite dans l'eau que dans l'air. Donc voilà هادشي اللي نقدروا نستنتجو. دونك السرعه باش كينتشر الصوت في الماء دونك كبيره بزاف على السرعه باش كينتشر في الهواء. داكوغ. دونك داكشي علاش مثلا عطيتكم واحد ليكزومبل. مثلا خدينا ليكزومبل ديال الدلافين. دونك الدلافين تيقدروا يتواصلوا مع بعضياتهم على بعد واحد المسافه اللي هي كبيره بزاف. داكوغ. دونك هادشي راجع لماذا؟ راجع لان السرعه ديال باش كينتشر الماء في البحر راه كبيره بزاف. داكوغ. دونك السرعه راه يعني داك الصوت راه تيقطع واحد المسافه اللي هي كبيره بزاف. دي تري غران ديستانس. تري بيان. Donc, l'exercice numéro 4. Donc, dans un bassin d'essai, une source sonore S émet un bruit intense qui se propage dans l'air et dans l'eau. Donc, le bruit est reçu par deux récepteurs sonores, R1 placé dans l'air et R2 situé dans l'eau. D'accord? Donc شنو عندنا هنا؟ دونك عندي واحد السورس ديال لي زوند سونور. داكوغ. ان جي بي اف ولا شي حاجه. دونك هذا كيعطيني دي زوند سونور اي اون ا دو ريسيبتور ولا دو كابتور R1 اي R2. داكوغ. دونك هاد لي كابتور شنو الدور ديالهم؟ هو انهم يستقبلوا هادوك الموجات الصوتيه. داكوغ. دونك عندنا لو ميكروفون R1 دونك est placé dans l'air, mais le microphone 2 donc il est dans l'eau. D'accord. Donc R1 محطوط في الهواء, R2 كاين على كاين داخل من الماء. D'accord. Donc les deux microphones bien sûr donc se situent à une distance T par rapport aux sources S. D'accord. Donc pour les données donc on a la célérité de son dans l'air et la célérité de son dans l'eau. D'accord. Donc première question, quel est le récepteur qui le premier détecte le bruit produit par le sonore? Question 1. قال لك اسيدي شنو هو لو ريسيبتور؟ دونك اللي غيشد الموجه هو الاول. واش هذاك اللي محطوط في الهواء ولا هذاك اللي محطوط دون لو؟ يعني شكون هو اللي غتوصلو الموجه الاول؟ واش R1 ولا R2؟ داكوغ. دوك باش نعرف انا شكون اللي غتوصلو الموجه الاول دونك il suffit انني نحسب المده الزمنيه. دونك المده الزمنيه اللي قطعتها الموجه باش توصل ل R1 ونقارنها مع المده الزمنيه اللي قطعتها الموجه باش توصل ل R2. داكوغ. بمعنى اللي غتكون المده الزمنيه قصيره دونك هو اللي وصلاتو الاول. داكوغ. وهذاك اللي غتكون المده الزمنيه كبيره بمعنى راه الموجه استغرقات واحد المده زمنيه اللي كبيره عاد وصلت لك الميكروفون. داكوغ. دونك شنو غنقولوا؟ دونك سوا delta t, donc la durée pour que l'onde arrive au R1. D'accord. Soit delta t prime, donc c'est la durée pour que l'onde arrive au R2. Donc بمعنى شنو قلت هنا؟ دونك شنو هي دلتا تي؟ دونك هي المده الزمنيه اللي قطعتها الموجه باش تمشي من الميكروفون ل R1. هذه دونك سي دلتا تي. ودلتا تي بريم دونك هي المده الزمنيه دونك اللي قطعتها الموجه باش تمشي من لو سورس ل R2. داكوغ.
دونك شنو اللي مطلوب مني هو نحسب دلتا ونحسب دلتا تي بريم. داكوغ. دونك دلتا تي باش نحسبها دونك خصني نحسب لا فيتيس. دونك دلتا تي بريم هي قلنا لا دوري بور كو لون اريف او ار 1. دونك ار 1 في اين ميليو محطوط دون لير. داكوغ. دونك شنو غنكتب في égale la distance sur delta t. Mais qui est le V? واش V dans l'air ou la V dans l'eau? Donc هنا عندي le milieu ديالي c'est l'air. Donc غنكتب V R. D'accord. بمعنى donc delta t شنو كتساوي؟ donc هي T sur V R. D'accord. مزيان. دونك دابا الميليو الثاني دونك ار دو فين محطوط دون لو. دونك شنو غنكتب في او ايغال تي سور دلتا تي بريم. داكوغ. دونك بمعنى دلتا تي بريم شنو غتساوي؟ دونك هي تي سور في او. مزيان. دونك دابا شنو اللي مطلوب مني؟ نقارن دلتا تي ونقارن دلتا تي بريم، يعني نشوف شكون هي الكبيره وشكون هي الصغيره. دونك كيسكو جو دوا فير؟ دونك شنو كنعرف انا؟ دونك دابخي لينونسي كنعرف بلي لا فيتيس دو بروباغاسيون دون لو elle est supérieure à la vitesse dans l'air. Donc on a V O et elle est supérieure à V R. متفقين؟ دونك دابا نخدمو شويه ديال الماط. دونك الا درنا المقلوب ديال هادو دونك 1 sur VO دونك غتكون inférieure à 1 sur VR. دونك هادشي في الماط. داكوغ. الا كانت 4 أكبر من 3 دونك 1 على 4 راه صغر من 1 على 3. داكوغ. دونك هنا شنو غندير؟ غنضرب كلشي في الدي. دونك غنضرب في الدي هنا وغنضرب في الدي هنا. دونك هنا غنضرب في الدي في هاد الطرفين. دونك شنو غتقول لي؟ دونك دي سي اون ديستونسيي بوزيتيف دونك اللي ما غتبدلش لو سين. دونك دي سور في او et elle est inférieure à D sur VR. Rien n'a changé. Donc je suis à D sur VO. Donc il y a delta T prime. Donc delta T prime va être inférieur D sur VR et il y a delta T. Très bien. Donc je nous que delta T prime elle est inférieure à delta T. Donc delta T prime donc il y a la distance ولا المدة الزمنية باش توصل الموجة ل R2. دونك شكون اللي غتوصل ليه الموجة الأول؟ واش R2 ولا R1؟ قلنا اللي غتوصل ليه الموجة الأول هو اللي عنده دلتا تي الصغيرة. داكوغ. بمعنى دونك دلتا تي بريم هي الصغيرة عندي هنا. دونك شكون اللي غتوصل له الموجة الأولى؟ دونك هو R2. دونك اون كونكلو. Voilà, donc on conclut que le microphone, le premier microphone qui détecte le son, donc c'est R2. Donc هذه normalement حنايا بغينا نديرو هاد الديمونستراسيون ما راه باينة. دونك السرعة اللي كينتشر بها الصوت في الماء دونك il est plus vite que السرعة باش كينتشر dans l'air. donc هذه راه باينة. دونك هذه c'est juste la démonstration وصافي. Donc deuxième question numéro 2. Donc voilà la question numéro 2. On note delta T la durée séparant la détection du bruit par le récepteur R1 et R2. Donc بمعنى delta T شنو هي؟ donc هي المدة الزمنية الفاصلة باش لو سون غيوصل ل R1 انطلاقا من R2. بمعنى donc لو سون donc غيوصل ل R2 ياك. هادشي قلنا في كيسيون 1. غيبقى واحد المدة الزمنية واحد شوية دونك عاد غيوصل ليا ل R1. D'accord. Donc delta T donc il y a des chouilles. Donc delta T normalement c'est un retard temporel. هو le retard. Donc delta T شنو غتكون عندي؟ donc هي T1 moins T2. Donc T1 هي l'instant فاش وصل ليا ل R1 و T2 c'est l'instant فاش وصل ل R2. d'accord. donc bien sûr T1 غتكون كبيرة على T2 حقاش قلنا هادشي في الكيسيون 1. d'accord. Donc باش دابا شنو خصني نحسب T1 ونحسب T2. donc باش غنحسب T2 donc en utilisant la relation اللي كنعرف. donc VR donc شنو غتساوي؟ donc هي T donc la distance T divisé par T1 و V O donc شنو هي؟ donc la distance T divisé par T2. d'accord.
دونك بما إلا بغيت تي ان هنا دونك تي ان هنا شنو غتكون كتساوي دونك دي سور في ار و تي دو دونك تي دو شنو هي دونك هي دي سور في او. تري بيان. دونك هنا tout simplement donc غندير دلتا تي دونك دلتا تي دونك دلتا تي ايكال تي ان موان تي دو دونك تي ان شنو هي دونك دي sur VO ou delta T2 c'est D. Non, on a درت l'erreur je pense. Non, T1 c'est D sur VRN. ناقصني VR. T2 هي D sur VO. Voilà. Donc delta T1 c'est T1 donc c'est VR. On a D sur VO. d'accord. دونك هنا نقدر نوحد المقام. دونك شنو غيبقى عندي دونك هي في ار فوا في او و تي فاكتور دو في او موان في ار. très bien. donc on passe question numéro 3. donc calculer la valeur de D pour delta T égale à 0,5. donc on a قيمة ديال delta T. donc question 3. donc delta T égale 0,5 secondes. donc المطلوب لنا هو اننا نجبدو D. donc D شحال غتساوي donc هي delta T fois VR fois VO divisé par donc VO moins VR. donc par la suite donc on dira l'application numérique تطبيق عددي. donc D شحال غتساوي donc delta T c'est 0,5 fois VR اللي هي 340 fois 1500 على 1500 ناقص 304. دونك إلا درنا لي كالكول دونك نورمالمون شحال غنلقاو تما غنلقاو تقريبا 219 المتر. دونك تي ايكال 219 متر. دونك فوالا لا ديستانس دي. دونك هكا كنكونو سالينا هاد ليكزيرسيس.